امڙ هي جيڪو توهان جو پٽ آهي هن جو نالو ڇا آهي ۽ جيڪو هن کان اڳ ۾ به پهريون ائين نڪري ويندو هو گهران موٽندو هو جا اهو هاڻي نڪري آيو آهي؟ نه نه هاڻي نڪتو آهي منهنجو نه نڪرندو آهي ڪلهه ريلي لاء نڪتو آهي منهنجو نه نڪرندو آهي ڪلهه موٽيو ئي نه مان شام جو آئي آهيان گهر ويم نڻيء چيو ميان ڀاء ڪونهي ڪو ٻه ماء ڌيئر ڪڍي ڳولي ڳولي نڪتاسين رات هڪ ٿي ويو گهراڙي ستي ٿاڻي تي وئي آهيان منهنجو ٻچو جنهن کي آهي الله جي واسطي رب جي واسطي مون کي گهران نه وٺ منهنجو ٻچو جو منهنجو ٻچو ڪنهن جي نالو نه وٺي نه ڪنهن کي وٺي منهنجو ٻچو ڪاڏي نڪرندو ئي نه مدرسي کان گهر گهر کان مدرسي منهنجو ٻچو آيان ته منهنجو ذهن ته مون کي پنهنجو ٻچو ڏيو الله جي واسطي مون کي پنهنجو ٻچو ڏيو مان صبح ڪلهه کان وٺي ڳولي ڳولي مان هي مهل ٿي ويو منهنجو ٻچو هن مهل تائين نه مليو مون کي پنهنجو ٻچو ڏيو مان پنهنجو هيڻا حال ڪري مان پنهنجي ٻچي جي ڪري مان ڪاڏي هونئن نه ٿي آهيان نه هيڏي ٿيان ٿي نه هوڏي ماني ٽڪي نه مون کي منهنجو ٻچو ڪنهن کي به الله جي واسطي مون کي پنهنجي قرآن جي واسطي جنهن جنهن جي در تي انهن ٻچن جي واسطو اٿو مون کي پنهنجو ٻچو موٽائي ڏيو. اڇا ته ٿاڻي تي ويا آهيو امڙ؟ ها ٿاڻي تي وياسين انهن چيو تصوير کڻي چيو تصوير به کڻي وياسين. اڌ تي وٺ موٽي آياسين ماء ڌيئر ڪاٿي ڪا ڳالهه سمجهه ۾ نه پئي اچي اسان ماء ڌيئر موٽي آياسين اسان کي الله جو واسطو ته اسان کي پنهنجو ٻچو جنهن وٽ به آهي قرآن جو واسطو اسان کي مسجد جو واسطو ته اسان کي پنهنجو ٻچو ڏيو اسان زال مڙس ٻڌي يا نياڻي ڳولي ٻچن ٻين کي ڇڏي اسان پنهنجو ٻچو ڳوليندا ته منهنجو ٻچو الائي ڪيئن سيء ۾ ٿيو الائي ڪيئن نه ٿيو ماء ماء منهنجي ماء. گهگهر واسي امڙ جون توهان ڳالهيون ٻڌيون هن جون چيو ته ڪلهه صبح 9 وڳي کان منهنجو جو ننڍڙو ثقافتي ريلي.